أحبك، ولكن همسك يغريني حتى نفسي ينسيني. خذني بين ذراعيك في حضنك آويني. نظراتك تأخذني، تقتلني، تحييني. وأناملك إن لملمت شعري ترميني. أذوب حبيبي إن قلت طفلتي ضميني. وأرتعد هياما إن لامست إصبعك جبيني. أنت مولدي وفنائي، تارة والدي وأخرى جنيني. مزقت هويتي، أطفأت في عينيك سنين. أياما يسرق العطر في بساتين. أياما يلفني بين ذراعيه كما يلف الشذا ثنايا الرياحين. ظمآنة أنا، سألتك بالله أن ترويني. فحبك مارد يغلي في شرايين. من ينقذني منك؟ أيا من يحترف طقوس المساكين. يهوى الجمال كما تهوى النساء تغيير الفساتين. لا تقل حبيبتي سامحيني، إن غضبت مني بثغرك إلذعيني. وإن زاد زعلك في كل مكان قبليني. هيا حبيبتي فقلبك يناديني. وإن كررتها بعينيك اسبحيني. كفى أيها الشقي، فمهما فعلت لن ترضيني. أبعد أنفاسك عني، فمن هدمني لن يبنيني. خذ عطرك، زهورك، فما عاد شيء يعنيني. ولا تحاول بكلماتك أن تغويني. هيا صغيرتي سامحيني، بقوة إليك ضميني. في خلايا جسمك فجريني، وبنيران أنفاسك عاتبيني. أفرغي سمك بين ضلوعي كحمم البراكين. واجعلي شفتيك تثأران مني، وإليك ادفعيني. أيا رحيمة العيون ارحميني، ففي قمة الغضب تثيريني. كفاك توسلا، فبحة صوتك تبكيني. وانهزامك يضعفني، فأسلم نفسي ومن منك يحميني. وإن سامحتك عاد صوتك كاذب الرنين، وعادت أكاذيبك البيضاء وشقاوة المجانين. ويلي منك، فأنت دائي، دوائي، ملاكي وآخر الشياطين.